السلام علیکم ناظرین، پروگرام روز و شب دے نال ڈاکٹر اشرف جاوید ملک تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ ٻہوں ساریاں محبتاں اور ٻہوں سارے دعاواں سارے سݨݨ والیاں دے ناں، جتھاں جتھاں تک میری آواز ویندی پئی ہے۔ سئیں، ساݙے معاشرے دے وچ ٻہوں ساریاں رسماں، ریتاں تے رواج ایجھے ہوندن جنہاں کوں ݙیکھ کے روح ٻہوں زیادہ ماندی تھیندی ہے اور دل کڑھدے۔ تاں خاص طور تے ہک ایجھا موضوع، جیندے اتے سوشل میڈیا تے ٻہوں زیادہ گفتگو وی کیتی ویندی ہے اور میرا دل وی کیتے کہ میں ایں موضوع تے ڳالھ کراں۔ جݙاں ساݙے رشتہ داراں دے وچ کوئی وی فوتگی تھیندی ہے، اساں لوگ ہک ٻہوں وݙی غلطی کرینے ہیں کہ اساں ہک ٻئے دے نال جڑے ہوئے نہیں رہندے۔ بعض اوقات ساکوں اچانک پتہ لڳدے کہ فلاݨا بندہ فوت تھی ڳئے اور ساݙے ذہن وچ اے آندے کہ یار، اے تاں ٻہوں غلط تھی ڳئے، ٻہوں عرصے توں، 6 مہینے توں یا 1 سال توں میں تاں نہ اوکوں کال کیتا ہئی، نہ کݙاہیں ملاقات تھئی اور نہ میں کݙاہیں اوندا حال احوال پچھا۔ اچھا، ہݨ کیا تھیسی؟ بھڄ پوسوں، پچھسوں کتنے وڄے جنازہ ہے، بس پہنچݨ دی جلدی ہوسی، نہ ݙیکھسوں کہ ڈھانے ہیں یا ایکسیڈنٹ تھیندے۔ تاں یار، بندے دے جینے ہونے حال پچھا کرو، ٻہوں سوہݨی ڳالھ ہوندی ہے۔ اے کیا کہ بندہ جلے ٹر ونڄے، ول تہاکوں یاد آوے، تاں موئے ہوئے کوں کیا ملݨا یار۔ ہک تاں اے پہلی اساں غلطی کرینے ہیں عموماً جیڑھی ساݙے کولوں تھیندی ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ساݙے ٻہوں سارے رواج ایہو جہے ہوندن کہ ساݙے گھر دا بندہ وی بعض اوقات چلا ونڄے تاں گھروں آواز آندی ہے کہ اچھاڑا۔ یار، گھر آلیاں دے کیڑھا اچھاڑا ہوندے؟ پہلے تاں سوچݨا پوندے، ٻہوں غصہ وی آندے، یار اے کیا؟ یعنی کوئی بھانجا فوت تھی ڳئے، کہیں دا کوئی داماد فوت تھی ڳئے، کہیں دا کوئی کزن فوت تھی ڳئے۔ سئیں، اچھاڑا کیتے وے؟ یار، ݙیکھو، کوئی ٻہوں ساریاں چیزاں ہوندین، سوچݨا پوندے۔ چلو خیر، پہنچ ڳیوسے۔ اوندے بعد سئیں ہݨ پہلی رات دا کھاݨا کون کریسی؟ ٻہوں سارے لوگ چپ رہندن۔ اچھا، کوئی صاحب استطاعت ہوندے، جیندے کول طاقت ہوندی ہے خرچہ کرݨ دی، او آکھسی، اچھا یار، چلو میں خرچہ کر ݙینا۔ تاں خرچہ کرو، اچھی ڳالھ ہے۔ سب توں پہلی ڳالھ تاں اے ہے کہ جیڑھے بندے دے گھر فوتگی تھی ڳئی ہے اور اوندے آسے پاسے رشتہ دار ہن، انہاں کوں چاہیدا ہے کہ او قریبی جیڑھے رشتہ دار ہن، او ہک گھر واسطے جیڑھے پنج ست لوگ ہن، 10 لوگ ہن، انہاں دی روٹی پچاون۔ لیکن تھیندا کیا ہے، ٻہوں افسوس والی ڳالھ ہوندی ہے کہ ہک بندہ جیڑھا کوئی روٹی دا انتظام کریندا پیا ہوندے، آس پاس دے جیڑھے رشتہ دار ہوندن، جنہاں کوں چاہیدا ہے کہ او روٹی ݙیون، او وی گھر ایہو آکھ ݙیسن کہ کوئی نہ، اڄ گھر نہیں سے پکیندے، او فوتگی تھئی ہے نا، اتھائیں کھا گھنسوں۔ یار، بندہ فوت تھی ڳئے، تساں اتھاں آ کے روٹی کھاندے پیو، تہاکوں اے چاہیدا ہے کہ تساں روٹی پکا کے گھن آؤ ہا، اور صرف اوہے لوگ، جیڑھے لوگ جنہاں دے گھر فوتگی تھئی ہے، انہاں کوں سرو کرو ہا، انہاں دی خدمت واسطے انہاں کوں کھاݨا کھواؤ۔ ݙوجھی ڳالھ، تریجھی ڳالھ اے ہوندی ہے کہ جمعراتیں، جمعرات در جمعرات، اچھا، جنہاں دا فوت تھئے، او شودے، جیڑھی جمع پونجی ہوندی ہے، پہلے تاں او قل خوانی دے لڳ ویندی ہے، جیڑھی وی ہمت ہوندی ہے۔ یار، حق اے بݨدے، سارے رشتہ دار کٹھے تھی کے 2000، 5000 اوں فوتگی آلے گھر کوں ݙیون، تاکہ انہاں کوں پیسے گھروں نہ لاوݨے پون۔ اے تاں مدد the time ہے۔ اے مدد تساں نہیں کریندے۔ تریجھی ڳالھ افسوس آلی اے ہے کہ الٹا تساں جیڑھا ہے قل خوانی دے آ ویندے ہو۔ قل خوانی ضروری نہیں کہ ٻہوں زور دی دعوت ہووے، کوئی 50 دیگ پکا ݙتی ونڄے، گوشت دیاں دیگاں ہوون۔ یار، جتنی کہیں کول طاقت ہے، بغیر کہیں حیل حجت دے اوندی مدد کرو۔ نہیں کر سڳدے تاں ول اے ڳالھ کوڑ ہے کہ تساں آکھو سئیں، او تاں سئیں ݙو چار دیگاں پکائے نے تے ول انہاں کول ہمت کائنا ہئی۔ یار، انہاں دا بندہ مر ڳئے اور تہاکوں ہمت دی لڳی ہوئی ہے۔ چوتھی ڳالھ اے ہے کہ تہاکوں چاہیدا ہے کہ قل خوانی کرو۔ سارے لوگ تھوڑے تھوڑے پیسے کٹھے کر کے قل خوانی کرو۔ تہاݙا رشتہ دار ہئی، تہاݙا بھرا ہئی، پہلے تاں تساں کݙہیں سلام دعا نہ کیتا، چلو آ ڳیو ہے تاں ول اے کرو۔ اچھا، قل خوانی مک ڳئی، ہݨ جمعراتیں شروع تھی ڳیاں۔ جمعراتیں دے وی سب توں وݙی ایہا غلطی ہوندی ہے کہ کوئی وی مدد کائنا کریسی۔ یار، ہر جمعرات دے تساں 200-200 روپے وی رلاؤ نا، 500-500 روپے پہلے تے حق بݨدے، تاں اتنا کجھ پیسے جمع تھی سڳدن کہ اچھے خاصے ݙو ترے دیگاں پک سڳدن۔ تاں ڈھیر سارے لوگ جیڑھلے پیسے جمع کریندن تاں میرا خیال ہے کہ جیڑھے فوتگی آلا گھر ہے، اوکوں روپیہ خرچ کرݨ دی لوڑ نہیں ہوندی۔ تاں آخری جمعرات تک، آخری جمعرات سئیں ہݨ زور دی کریسوں۔ تاں بندہ وی مرا اور جھڳا وی اوں غریب دا مک ڳیا اور اوندے گھر جیڑھا کجھ ہئی او وی اوندی مول منزل تے لڳ ڳیا۔ ول ڳالھ وی اے کہ سئیں او کیا چھوڑ کے ڳیا ہئی، او کجھ چھوڑ ونڄے ہا تاں ول مول منزل نہ کرے نا۔ یار، خدا دا خوف کرو۔ تاں اے سئیں کجھ بنیادی معاملات مسائل ہن، جنہاں بارے اڄ میرا دل کیتے کہ میں سڄݨاں نال، دوستاں نال، رشتہ داراں نال، عزیزاں نال ڳالھ مہاڑ کراں ایں موضوع تے۔ تاں اپݨے گریبان اچ ایویں ہک ݙو بٹݨ کھولے چا، کہیں ویلے اپݨے گریبان اچ جھاتی پاوݨ واسطے نا اتلے ݙو بٹݨ کھولے، ذرا ݙٹھا کہ تہاݙا ضمیر کݙاہیں مک تاں نہیں ڳیا، جیندا ہے تاں ایکوں کوئی جگاؤ، ایویں جیویں کوئی مکݨ آلے پودے کوں پاݨی ݙتا ویندے تاں دوبارہ پھپھڑ آندے۔ او یار، خدا دا خوف کرو۔ پارکنگ فل کرݨ دی لوڑ ہوندی ہے بھلا؟ یار، ہک ہک بندہ ونڄو، ݙو بندے ونڄو، پارکنگ اکھے فل تھی ڳئی ہے، ہݨ اکھے موٹر سائیکل کھڑاوݨ دی جا کینی، ہݨ گݙی کتھاں کھڑاؤں؟ اتنے سارا رش کرݨ دی کیا لوڑ ہئی کہ پورا ٹٻر تساں قل خوانی تے پہنچ ڳیو، سارا ٹٻر جمعرات تے پہنچ ڳیو، ول ڳالھیں وی نال۔ تاں اللہ تہاکوں ہدایت ݙیوے، توفیق ݙیوے مدد کرݨ دی، اوں گھر آلیاں دی جتھاں فوتگی تھئی ہے۔ اللہ پاک تہاکوں ڈھیر ڈھیر سارا مال دولت ݙیوے کہ تساں اوں گھر دی مدد کر سڳو۔ میکوں ݙیسو اجازت، پروگرام روز و شب دے نال دوبارہ ول کہیں ویلے کہیں ٻئے موضوع دے نال تہاݙی خدمت وچ حاضر تھیساں۔ اللہ حافظ۔